هاڻي هي اسان جا خرچ ڪير کڻندو؟ ٽڪو پئسو آسرو هيو گهوٻاٽي ۾، سو به هاڻي اهڙو منهن ڪنو ڪري ٿو مون ڏي ڏسي، جو گهوٻاٽي جي منهن تي نظر ٿي پوي ته مون کي آت ٿا اچن، ڄڻ گٽر ۾ ٻلو ڪريو پيو آ. ها مان، چاچي گهوٻاٽي جو ٻوٿ اهڙو آهي، ڄڻ باندر ويٺو هجي ڪنهن ميلي ۾. ۽ نڪ وري اهڙو اٿس ڄڻ پليٽ ۾ ڏيڏر. ڇوڪري، اسان کي لڳي آ سورن جي، تون وري چرچا ٿي ڪرين، کلين ٿي. اما، خرچ ڏيڻ وارو مون جو مٺل مٺو جو ويٺو آهي. اهو مٺل مٺو ڦنڊر ڪنهن جاء تي نه رکڻ جهڙو آ نه ڪهڻ جهڙو. نه جنهن مان اس جو آسرو نه ڇانو جو. پوء ٻيو وري ڪهڙو پنهنجو چاچو ويٺو آهي جيڪو خرچا ڀريندو. انهي ڪري ته چوانء ٿي ڪا اٽڪل سوچ، ڪو دماغ تي زور ڏي، ڪو اڪر چاچ قربانيء جو جنهن کي ذبح ڪجي. مٿي مان ٺڪا نڪري ويا، باقي هي اٽڪل، اٽڪل وڃي الائي ڪٿي ڦاٿي آهي. ڇوري ڳالهه ته ٻڌ. هاڻي وڃي هڪڙو اهو الو رهيو آ چريو. ان کي اهڙو لامارو چاڙهيس جو گهر وڪڻي پر اسان کي کارائي. اما هي انگريزي فلمن جو ڪنگ ڪانگ ڪٿي مون کي ڳيت ڏئي ڳيهي نه وڃي. هڪ صلاح ڏيانء؟ حق حلال جي صلاح اٿئي؟ ڪهڙي ٿي صلاح ڏي؟ اما گهوٻاٽي ۽ حوالي ته اسان کي سرون هڻي گهر مان ڪڍي ڇڏيو هيو. هاڻي هل ته هن گهر ۾ نوڪرياڻيون بڻجي ڪم ڪيون. ماني ٽڪر به ملي ويندو ۽ چوري چڪاري ڪري ميڪ اپ جو خرچ به ڪڍيون وٺنداسين ۽ باقي بيلنس اهي رانگ نمبر تي رنگون ڪري پيا گهرائينداسين. تلڪڻي ڌيء، تون چوين ٿي ته اها ڪوشش ڪري ٿا ڏسون پيا. باقي هر ڪو هلال ته اسان کان به هضم ڪونه ٿو ٿئي. اما سيٺياڻي سر ڏني پر سر ڪنهن کي نه ڏنائين. هاڻي ته منهنجو سر به ويو ته سر به ويا. اما سورن جون ڳالهيون چوندس پنهل کي. سيٺ ڌنو ڌوٻي صاحب هي بي قدرن جو ڳوٺ آهي. هيترا لکن ڪروڙن جا ڪيس ٿا حل ڪيون، پوء به نه ٻيڙي آ، نه چانهه آ، نه سگريٽ آ، نه بوتل آ. ها ته پوء جن جا ڪيس حل ڪيا اٿئي، انهن کان وڃي گهر نه، منهنجو مٿو ڇو ٿو کائين؟ مان توکي خبردار ڪرڻ آيو آهيان ڌنو ڌوٻي صاحب. ڇو؟ مشڪرن جي ڳوٺ ۾ طوفان اچڻ وارو آهي ڇا؟ يا زلزلو اچڻ وارو آ. مون محسوس ڪيو آهي ته حوالي تنهنجو جاني دشمن ٿي پيو آهي. حواليء جي سٿڻ مان مون کي خون جي بوء ٿي اچي. ها ته پوء حواليء کي ڪا تڪليف هوندي نه ويچاري کي. ان جي ڪني رت ۾ ڌپ ته هوندي نه. سوتريء ڀاء توبهه ڪر، توبهه ڪر. ڇو ته بيمار ٿيڻ ۾ دير ناهي لڳندي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.